صدقة لجهنم لسات حجاب مكلكيانو كما في البخاري ومسلم أن النبي صلى الله عليه وسلم قال نبياتنا صلى الله عليه وسلم قالوا ما منكم من أحد إلا سيكلمه الله ليس بينه وبينه ترجمان كنا أنت مالكم من لم الله سبحانه وتعالى فتلفت ميانا قروبي هننجي كولدت مهلا استرقوامي سينور سبحان الله فينظروا أيمن منه كبستك أن يسوسي ملكت فلا يرى إلا ما قدم يسقدموا ملكام نقرنج ليلايم وينظر أشأممه ودقراو دمه سملكت فلا يرى إلا ما قدم كسروا نقر مطفون جليلايم ملكتم فينظروا بين يديه فلا يرى إلا النار كفتلفت دقمو سملكت ساتم بتشانو من ملكتو ከዛም ነብዩ አያይዘው የዚችን ሰዓት መጠበቂያ ተናገሩ ምን አሉ ፈተቁናር ከዚች ሰዓት ተጠበቁ ወለው ቢሸቅ ተምረቲን በቁራሽ ተምር እንኳን ብትሆን በተምር ክፋይ እንኳን ብትሆን ሰደቃ በመስጠት ከዚች ጀሃነም ከዚች ሰዓት ተጠበቁ ይላሉ ኢዳን ሰደቃ ሒጃብ ከጀሃነም መጠበቂያችን መከለያችን ነው خامسا አምስተኛ ሰደቃ ኸይራ ለሚሰጠን ጥቅም الصدقه سبب لدخول الجنه ለጀነት መግቢያ ሰበብ ነው ሰደቃ انها متى اجتمعت مع الصيام واتباع الجنازه واعاده المريض في يوم واحد الا اوجبت لصاحبه الجنه እችኮ ሰደቃ ጀናዛን ከመሸኘት በሽተኛን ከመጠየቅ ከመጾም ጋር ባንድ ቀን ላይ ከተገኘች ለጀነት መግቢያ ሰበብ ናት ይላሉ كما في حديث ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال من ነብያችን صلى الله عليه وسلم ሰሃቦች ተሰብስበው ያሉ አንድ ጥያቄ ያቀረቡ ምን አሉ من اصبح منكم اليوم صائما ከናንተ መካከል ዛሬ ማን ነው ጾሞ ያነጋ ይዋላሉ قال ابو بكر الصديق من አለ እኔ ነኝ አላህ መልእክተኛ አለ قال فمن تبع منكم اليوم جنازه ዛሬ ከናንተ ማል ማን ነው ጀናዛን ተከትሎ ሄዶ የሸኘና የቀበረ قال ابو بكر انا ابو بكر الصديق من አለ እኔ አላህ መልእክተኛ አለ قال فمن اطعم منكم اليوم مسكينا ዛሬ ከናንተ ማል ማን ነው ምስኪን የመገበ قال ابو بكر من አለ انا እኔ ነኝ አላህ መልእክተኛ ابو بكر سبحان الله قال فمن عاد منكم اليوم مريضا ዛሬ በሽተኛን ከናንተ መሃል ማን ነው የጠየቀ قال ابو بكر الصديق من انا እኔ ነኝ አላህ መልእክተኛ ነብያችን ምን አሉ فقال رسول الله صلى الله عليه وسلم ما اجتمعت في امرئ الا دخل الجنه እነዚህ ነገሮች እኮ ከአንድ ሰው ላይ በአንድ ቀን አይሰባሰቡ አላህ Subhanahu Wa Ta'ala ጀነት ያስገባው ቢሆን እንጂ سبحانك ስለዚህ ሰደቃ ከነዚህ መስፈርቶች ውስጥ አንዱና ተጠቅሳለች رواه مسلم